ينصح الخبراء اليابانيين باتخاذ الإجراءات التالية. Subscribe, like, comment. كما تشاهدون حرارة الشمس في العراق، والآن معانا أحد المايعين بالخبطات. السلام عليكم. لا هلا ولا مرحبا. شنو رايك بهاي الحرارة في العراق؟ والله حرارة كلش، يعني ما تتحملها نهائيا. يعني انا جاي احط مخطات واشتري دهونات، يعني هاي الشمس عابتني. يعني شو تسوي بوجهي؟ تسوي اسود؟ لويش هيك؟ الله يقبلها. الله اكبر عليك، ايه الحلاوة دي؟ ايه الحلاوة دي؟ احنا شو نسوي نقابل؟ يعني انا خبطة حطا واتعب الليل كله، الليل كله جاي اسهر، يعني البخ منا والبخ منا، وبعدين الشمس تجي تسوي. Wani baka ji innal lazina ta yawa a Qur'ani, wani ajaran, wani amanu, wani kafaru, wani allazina daga. وجهي هيجي. انا اطالب الحكومة بان يخلي سقفية بالشارع حتى الناس تستفاد يعني من عندها. حيدر العبادي وين؟ العب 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 العب. استفاد يعني من عندها. حيدر العبادي وين؟ لويش هيجي يا حيدر العبادي؟ يعني تقبلها وجهي يصير اسود؟ عادة لكم اقطع. خلاص جاوبت، ايش تبغى؟ خليني.